مالی سال 2025 و 26 ءِ بنجاہی بجٹ مروچی روچ ءَ 5 بجہ قومی اسمبلی ءَ پیش کنگ بی۔ دیوان اسپیکر سردار ایاز صادق ءِ چیر دستی ءَ بی۔ بنجاہی ہزانگ ءِ وزیر سینیٹر محمد اورنگزیب بجٹ دستاویزات ایوان ءَ پیش کن۔ بجٹ سیشن ءِ حکمت عملی طے کنگ ءِ واستہ اسپیکر مروچی پارلیمانی رہشون ءِ مشاورتی دیوان ہم لوٹ کتگ۔ دومی نیمگا مالی سال 2024 و 25 ءِ اقتصادی سروے ہم شنگ کنگ بیتگ۔ بنجاہی حکومت ءَ آیوکیں مالی سال ءِ بجٹ ءَ پبلک سیکٹر ڈیولپمنٹ پروگرام، پی ایس ڈی پی، ءِ واستہ 1000 ارب کلدار ایر کتگ۔ بجٹ دستاویزات ءِ ردا 41 بنجاہی وزارت و ڈویژنز ءِ واستہ 682.79 ارب کلدار ایر کنگ بیتگ، جبکہ دو مزنیں کارپوریشنز، این ایچ اے اور این ٹی ڈی سی ءِ واستہ 317.20 ارب کلدار ایر کنگ بیتگ۔ صوبہاں و ہاسیں دمگانی واستہ 253 ارب کلدار ءِ ترقیاتی بجٹ ایر کنگ بیتگ۔ مالی سال 2025 ءِ اولی 9 ماہانی تہا پاکستان سرکاری وام 6.7 درسد گیشی ءَ گوں 760 ٹریلین کلدار ءَ چہ گیش بوتگ۔ اقتصادی سروے 2024 و 25 ءِ ردا 515.18 کھرب کلدار ءِ ملکی وام و 244.89 کھرب کلدار ءِ درملکی وام ہوار ءَ۔ مارک اپ ءِ ہرچ درچ ءَ سرجمیں سال ءِ بجٹ ءِ تخمین ءِ 66 درسد ہرچ کتگ، ایشی ءِ تہا گیشتریں بار ملکی وام ءِ سرا بوتگ ءَ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ ویژن و جان سلامتی ءِ وزیر بخت محمد کاکڑ ءِ کڈنی ءِ سرا صوبہ ءِ جان سلامتی ءِ پڑا اصلاحاتی گامگیج زورگ بیتگ۔ صوبائی وزیر جان سلامتی ءَ جتائیں اسپتال ءِ تر و تاب کتا و طبی آسراتی ءِ چار و ٹپاس کتا۔ دوران ڈیوٹی غیر حاضر عملہ ءِ سرا محکمانہ کاروائی بندات کنگ بیتگ۔ ابید اطلاع ڈیوٹی ءَ چہ غیر حاضر 15 کانٹریکٹ نرس جبکہ 18 پوسٹ گریجویٹ ٹرینی ڈاکٹر و ہاؤس آفیسر ہلاپ کاروائی بندات کنگ بیتگ۔ سبی ءِ دمگی پکنک پوائنٹس ناڑی گاج ءِ جاہ ءَ دو جنک پکنک کنان ءَ جولے آپ ءَ بڈتگ ءَ و بیران بیتگ ءَ۔ آہاں میت ایمبولینس ءِ وسیلہ ءَ لوگ ءَ سر کنگ بیتگ۔ بیران بوتگیں جنکانی عمر 23 سال و 13 سال گوشگ بوگ ءَ۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ برطانوی حکومت ءَ چہ لوٹ کتا کہ آ پاکستان و بھارت ءِ نیام ءَ کش و چل ءِ ہلاسی ءَ و بامقصد مذاکرات ءِ فروغ ءَ فعال کردار ادا بکا۔ بلاول بھٹو ءَ برطانیہ ءَ 22 اپریل سال 2025 ءَ پہلگام ارش ءَ پد پاکستان ءِ سرا جتگیں بھارتی بہتام ءِ سرا سرپدی داتا۔ سندھ طاس معاہدہ ءِ معطلی و الزام تراشی ءِ سرا ترندیں تحفظات ہم درشان کنان ءَ ہبردار کتگ کہ اے گامگیج خطہ ءِ امن ءِ واستہ ہترہ اِنت۔